अस्सलाम वालेकुम दोस्तों, किड्स कुरान लर्निंग चैनल में आपको खुशामदीद कहते हैं। आज की अच्छी बात, अगर मौत के बाद अपनी मर्जी की ज़िंदगी गुजारना चाहते हो तो मौत से पहले अपने रब की मर्जी की ज़िंदगी गुजार लो। सबक नंबर 11, नूरानी कायदा। अस्सलामुअलैकुम प्यारे बच्चों, आज हम नूरानी कायदे के लेसन नंबर 11 का फ़ाइनल पार्ट पढ़ेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मीम मीम ज़बर मम, नून वाव पेश नू, ममनू ममनू, नून दो ज़ेर निन, ममनूनिन। मीम हा ज़बर मह, फा वाव पेश फू, महफू, वा दो ज़ेर ज़िन, महफूज़िन महफूज़िन। मीम खा ज़बर मख, ता वाव पेश तू, मख्तू, मीम दो ज़ेर मिन, मख्तूमिन मख्तूमिन। मीम सीन ज़बर मस, रा वाव पेश रू, मसरू, रा दो ज़बर रन, मसरूरन मसरूरन। अब यहाँ पर आयत है और तो है, इसका वक्फ़ लाजिम है, हमें इस यहाँ पर वक्फ़ करना चाहिए मसरूर। और जब यहाँ हम वक्फ़ करेंगे तो अलिफ़ की वजह से दो ज़बर जो तनवीन है वो सिंगल एक ज़बर में बदल जाएगी मसरूर, और एक अलिफ़ जितना लंबा करेंगे रा को। मीम शीन ज़बर मश, हा वाव पेश हू, मशहू, दाल दो ज़ेर दिन, मशहूदिन मशहूदिन। हमज़ा बा ज़बर अब, वाव अलिफ ज़बर वा, अब वा, बा दो ज़बर बन, अब वा बन। मीम स्वाद ज़बर मस, फ़ा वाव पेश फू, मसफू, फ़ा ज़बर फ़ा, मसफूफ़ा, ता दो ज़ेर तिन, मसफूफ़ातिन। यहाँ पर सिर्फ फ़ा को वाव की वजह से खींचा है, लंबा किया है। हमज़ा ज़ा ज़बर अज़, वाव अलिफ ज़बर वा, अज़वा, जीम दो ज़बर जन, अज़वाजन अज़वाजन। हमज़ा शीन ज़बर अश, ता अलिफ ज़बर ता, अश्ता, ता दो ज़बर तन, अश्तातन अश्तातन। हमज़ा तो ज़ेर इत, आइन खड़ी ज़बर आ, इत आ, मीम दो पेश मुन, इतआमुन। हमज़ा आइन ज़बर आ, नून अलिफ ज़बर ना, आइना, बा दो ज़बर बन, आइना बन आइना बन। हमज़ा फ़ा ज़बर अफ़, वाव अलिफ ज़बर वा, अफ़वा, जीम दो ज़बर जन, अफ़वाजन अफ़वाजन। हमज़ा लाम ज़बर अल, फ़ा अलिफ ज़बर फ़ा, अल्फ़ा, फ़ा दो ज़बर फ़न, अल्फ़ाफ़न अल्फ़ाफ़न। यहाँ पर तो और आयत का वक्फ़ है, इसलिए इसको ता की तनवीन को हटा देंगे और अलिफ़ की वजह से इसको एक अलिफ़ जितना लंबा करके पढ़ेंगे अल्फ़ाफ़ा अल्फ़ाफ़ा। क़ाफ़ रा पेश क़ुर, हमज़ा खड़ी ज़बर आ, क़ुरआ पेश नुन, क़ुरआनुन क़ुरआनुन। हमज़ा लाम ज़बर अल, हा मीम ज़बर हम, अलहम, दाल पेश दू, अलहम्दु अलहम्दु। वाव लाम ज़बर वल, फ़ा जीम ज़बर फ़ज, वल फ़ज, रा ज़ेर री,
والفجری والفجری، واو لام زبر ول، فا تا زبر فت، والفتح پیش حو، والفتح، واو لام زبر ول، عین صاد زبر عس، والعس، را زیر ری، والعصری والعصری، میم زیر می، نون لام زبر نل، مینل، میم عین پیش مع، من المع، صاد زیر سی، من المعصی، را کھڑی زبر را، من المعصرا، تا زیر تی، من المعصراتی، میم زبر ما، عین لام زبر عل، معل، عین سین پیش عس، مع العس، را زیر ری، مع العسری، میم لام زبر مل، قاف الف زبر قا، ملقا، را زیر ری، ملقاری، عین زبر ع، ملقارعہ، تا پیش تو، ملقارعۃ۔ اب یہاں پر آیت ہے تو اس کا وقف کریں گے، ملقارعہ ملقارعہ، یہ گول تا ہا میں بدلے گی، واو زبر وا، حمزہ زیر ای، وائی، ذال لام زبر ذل، وَإِذَا، میم واو زبر مو، وَإِذَا المو، حمزہ الٹا پیش او، وَإِذَا الموء، دال زبر دا، وَإِذَا الموءودہ، تا پیش تو، وَإِذَا الموءودۃ، وَإِذَا الموءودۃ۔ اب حمزہ کو ہم تھوڑا کھینچ کر پڑھیں گے کیونکہ وہاں پر الٹی پیش ہے۔ یا نون زبر ین، ضو پیش زو، ینزو، را لام پیش رل، ینظرل، میم را زبر مر، ینظر المر، حمزہ پیش او، ینظر المرء، کاف لام زبر کل، فا زبر فا، کل فا، را الف زبر را، کل فرا، شین لام زیر شل، کل فراشل، میم با زبر مب، سا واو پیش سو، کل فراشل مبثو، سا زیر سی، کل فراشل مبثوثی۔ اب یہاں پر سا کو کھینچنا ہے واو کی وجہ سے اور را کو بھی الف کی وجہ سے۔ کاف لام زبر کل، عین ہا زیر عہ، کل عہ، نون لام زیر نل، کل عہ نل، میم نون زبر من، کل عہ نل من، فا واو پیش فو، کل عہ نل من فو، شین زیر شی، کل عہ نل من فوشی۔ وقف ہے آگے اور یہاں پر ہم ایسے پڑھیں گے، کل عہ نل منفوش، لام یا زبر لئی، لام زبر لا، لیلا، تا لام پیش تل، لیلتل، قاف دال زبر قد، را زیر ری، لیلۃ القدری، لیلۃ القدری، حمزہ خا زبر اخ، را زبر را، اخرا، جیم زبر جا، اخرجا، تا لام زیر تل، اخرجتل، حمزہ را زبر ار، ضاد پیش زو، اخرجت الارض، اخرجت الارض، میم نون زیر من، حمزہ ہا زبر آہ، من آہ۔ اب یہاں نون پر غنہ نہیں ہوگا کیونکہ آگے حمزہ آ رہا ہے۔ من آہ، لام لام زیر لل، من اہلل، کاف زیر کی، من اہلل کی، تا کھڑی زبر تا، من اہلل کی تا، با زیر بی، من اہلل کتابی، من اہلل کتابی، عین نون زیر عن، دال زبر دا، عندہ، عندہ، ذا لام زیر ذل، عند ذل،
عین را زبر عر، عند ذی العر، شین زیر شی، عند ذی العرش، عند ذی العرش، یا میم زبر یم، نون زبر نا، یمنا، عین واو پیش عو، یمنعو، نون لام زبر نل، یمنعون میم الف زبر ما، یمنعون الما، عین واو پیش عو، یمنعون الماعو، نون زبر نا، یمنعون الماعون، آگے وقف ہے، یمنعون الماعون، واو زبر وا، ہا پیش ہو، واہو، واو لام زبر ول، وہول، غین زبر غا، وہو الغا، فا واو پیش فو، وہو الغفو، را لام پیش رل، وہو الغفور، واو زبر وا، دال واو پیش دو، وہو الغفور الودو، دال پیش دو، وہو الغفور الودود، وہو الغفور الودود، ذا لام پیش ذل، عین را زبر عر، ذو العر، شین لام زیر شل، ذو العرشل، میم زبر ما، ذو العرش الما، جیم یا زیر جی، ذو العرش المجی، دال پیش دو، ذو العرش المجید، لام زبر لا، قاف دال زبر قد، لقد، خا زبر خا، لقد خا، لام قاف زبر لق، لقد خلق، نون لام زبر نل، لقد خلقنا حمزہ زیر نون ان، حمزہ نون زیر ان، لقد خلقنا الان، سین الف زبر سا، لقد خلقنا الانسا، نون زبر نا، لقد خلقنا الانسان، یہاں پر نون ساکن ہے گنہ کریں گے، فا یا زیر مد فی، لقد خلقنا الانسان فی، حمزہ حا زبر آح، لقد خلقنا الانسان فی آح، سین زبر سا، لقد خلقنا الانسان فی احسن، نون زیر نی، لقد خلقنا الانسان فی احسن، تا قاف زبر تق، واو یا زیر وی، تقوی، میم دو زیر من، تقوی من، لقد خلقنا الانسان فی احسن تقویم، اب یہاں آیت ہے اور یہاں وقف کریں گے، لقد خلقنا الانسان فی احسن تقویم، حمزہ عین زبر اع، طا یا زبر طی، اعطی، نون کھڑی زبر نا، اعطینا، کاف لام زبر کل، اعطینا کل، کاف واو زبر کو، اعطینا کل کو، سا زبر سا، اعطینا کل کوسا، را زبر را، اعطینا کل کوثرا، آیت کی وجہ سے یہاں وقف کیا جائے گا، اعطیناک الکوثر، حمزہ لام کھڑی زبر مد آل، حمزہ لام کھڑی زبر مد آل، اب یہاں حمزہ کے اوپر کھڑی زبر بھی ہے، مد بھی ہے، اور اس کو ہم کھڑی زبر اور مد جتنا زیادہ لمبا کریں گے، حمزہ لام کھڑی زبر مد آل، حمزہ کھڑی زبر آ، آل آ، نون زبر نا، آل آنا، آل آنا،
لیسن نمبر 11 ہمارا کمپلیٹ ہو گیا ہے. آپ نے اس کی بہت اچھی طرح سے پریکٹس کرنی ہے. صدق اللہ العظیم. اچھا دوستو، پھر ملیں گے ایک نئی ویڈیو کے ساتھ. اس وقت تک کے لیے اللہ حافظ. پلیز لائک، شیئر اینڈ سبسکرائب.